مزید ویڈیوز کے لیے ہمارے چینل ہاؤس آف اسلام کو سبسکرائب کرنا نہ بھولیے. شکریہ. حکومت پکم رنگ کرانی ہوئی تو اس ماتا ہوا ہے کہ زکور جوڑو ماتا دا نقشے پاس کول اسے ضرورت تھے چیزے درینیم ذرا روپے پی ڈی اے سارا داخلے کر ولی ولی زمکا میں پخپلو پیسو آگستے دا لگوم پخپلو پیسے تالا ولی درینیم ذرا روپے در کم نقشے پاس کولو دا پکم خوش آلے خبیا انکم ٹیکس ز دکانداری کوم تو لورز میں بیڑا تباشی ز تالا انکم ٹیکس ولی درکم بکم خوشحال ہے بیا با جائیداد دے پراپرٹی ٹیکس ز تالا بکم خوشحال ہے کہ درکم یو شہر حق دے دا بمبے بل چپاگے خرچ کی داور کول پکار دے دا بجلی بل چپاگے خرچ کی داور کول پکار دے دا سوئی گیس بل چپاگے خرچ کی داور کول پکار دے دا دینا سیوا دا نور چیک سن پکے میں خوشحالے کے زطال در کر پتا سدھی کا نا بیا دا کارپوریشن ٹیک سنا زی او زی عالم یوز عالم پاگی باندھی 4% دا کارپوریشن ٹیکس تھے دا کمیٹائی تم آتو آیا چی دے ملک تا دا کمیٹائی ضرورت کم دے دا پیخور خلکو خدای پر رنگ رنگ شرمولی ہوئی خو پا بل رنگ کی مو شرمولی دا کمیٹائی ایڈمنسٹریٹر خزاو لگے دا اس کا دے بجلیگر ملاکار پیخشی نو خزی تب وردی چی دمی جم جم عمر دراز بیگم جانی جی بین جی اور بیر تک بی بی خیال برا گئی ایڈمنسٹریٹر خزا ہو لگی اگر دے دخار دورہ کولا ویل بالا مانے تم راضی چاور تا ٹیلی فون کڑے دے چی بالا مانے کہ خواہ بجلیگر ملا دیا بتی سے پختنی کئی دینا اگے وینا بالا مانے تزن زما خان ستا قبر تب مڑی تا کنم او تبم زما مڑی تا سبا قبر کنی زوی بدے راستے رور بدے راستے ولی سے چل دے کودالا کی خپلا اسے گما گاڑے میں لگولے دے روٹا خپلا گٹما قبرون دستا مڑی تا کنم تاسو کلگ دا سڑی زامن شوئی داد دوی تول سرمائے با پتاسو تقسیمی خدا غریبان خدا پی جندلی دا خدا پی جندلی چی سور سر کئی ڈیر خکے عزیزانو پیغمبری مشن اگر دا دے دا جہاد نم والے میں پہ جہاد کے پخپلم ولاڑ دے کبل پتورے اور پغشی لگی دا دم پہ کے غاپو نماز کد نور خزے دا جہاد شرکت کئی نہ دا پیغمبر بی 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 عائشہ بی بی فاطمم پہ جنگ کی شریکی نو دا دے وجہ نا دے تا سو چکے دا من چی سوائیو گورا دا اسلام ندے قسم پا خدای دے دا زمون دکانداری دا دا اسلام کی سر بلند دی دا ممبران چودری کی جانا الیکشن تا وہ رونو زد اسلام دا سر بلند دے دا پارا والا آرے اس دے ممبرانو نا تپوسو کی جانا جا اسلام سر بلندی تا شک دا 2 کروڑ روپے دی چواغستے دا امبر سر دا سانڈا گون دے خرص شوے دا اسلام سر بلندی تا شوا تا سو قمق الخلق یہی سو کم پا یو رنگ کی دوکا کئی سو کم منگم پا دے رنگ کی دوکا کو
ملا صاحب دا پلار میں مر دے سخات مات منزو نے کڑی نہ سخو تے قدر وہی چیز سخات ورنہ کیا خدا بخی بیا ریدی بے خوب آس آدھا بدلے ہو زوئی چھرے منڈا کی چانا قرض راوائی چھ قرض راوائی صاحب امونگا پا جنازال تا منے پا کٹ کے پروت تے والتا مونگا ماتا تا در بخلے او تا ماتا را بخلے او ماتا تا در بخلے او تا ماتا در بخلے او صابونم پکی دے دا زن طلاق پکٹ کے پروت تے او ماتا تا در بخلے تا پوشوی دا کسی بودے در باندیوں کو سوک پکی صابونو نہ ہوئی سوک پکی غنم ہوئی سوک پکی مال گی ہوئی سوک پکی نقد ہوئی ما سر او طالب تلے او دا اخون بابا دیرے تھا ہے کہ لس لس روپے اور کوئی دا ایو پنزہ دیر شکالو خبر چرا روان شاہ طالب ما تو جو مولانا سے مالی ہاں غیرار دلخ پہ ہو غزی چیز مڑی مل مڑے دیتا ہوئی دے لوٹ تا خلقو گورا نوے لوٹو کن منگا پا دے رنگ کی سیبا بیڑا دا لتا بات بیا در توائیو چی روڑا تر سلویختے پورے ار زیارتی چی خوار نکی بیا ہم در تویلی دی چی در روح چی دیکھا نا اغراشی و در کور پا بنیرا ناستی نو دی خزو تا گوری چی لاسو چتی که نو چتی نستاسو دا خزی نبی خزی که خدایم که خلاص کی داغ خزی چی دی الا نا وقت شو غاروا به دے نوا لاڑش نو صاحب پا پتنس کی یا پشکور کے روٹائے او ترکاری او ہاں غوڑا روٹائے او پلانے او ڈنگلے او لاس کی اچت کے او بنیرے تدا سی او گوری جمعات تے واسی سلوے خورد در باندے دا ٹیکس لگے دلی دا زیارت درود در باندے بل ٹیکس لگے دلی اپلار خانہ خراب دے چھ مر دے اگر پا پا غورت در باندے بل ٹیکس لگے دلی مونگ در کے پدے رنگ ٹیکس لگو لے ٹھیک شو دا مونگ دا اسلام نامی چیالو کا نا مونگ پدے رنگ کے رانی ولی ہے مزید ویڈیوز کے لیے ہمارے چینل ہاؤس آف اسلام کو سبسکرائب کرنا نہ بھولیے شکریہ